زوراکیں اھد ءُ مئے بیوانکی۔ نبشتہ کار سعید احمد بلوچ۔ مروچی اے سرجمیں میتگ ءِ مردمانی چم منا سک انت۔ ہرکس گوں وتی ہیالاں گوں وتا جیڑگا انت۔ کسے گوں وتی کش ءِ نندوکیں مردماں گوں سک سک ءُ ہمے ہیال ءَ کنگا انت، بگندے کوہا روت۔ دومی گوشی اناں ہچ نہ کنت ءُ بیوانکی ءَ نندیت۔ ہرکس گوں وتی کش ءِ مردماں، بازیں گوں وتی اندر ءِ مردماں منی درگت ءَ تران کنان انت کہ باریں چے کنت۔ نزاناں اے مردماں پرچا اے ہیال گور نہ انت کہ ہستیں اھد ءِ زوراک ءَ تہنا منی مہکئیں مات نہ جتگ ءُ شہید نہ کتگ۔ آہاں اے کل راج ءِ مہکئیں مات جتگ ءُ شہید کتگ۔ آہاں کل راج ءِ سینگ ٹپی کتگ۔ آ شمئے کلانی ننگ ءُ لج بوتگ۔ پرچا شما اے گرانیں بہر ءَ تہنا منی نیزواریں کوپگ ءَ دیگا ات؟ پرچا شما ہمک 2 مارچ ءَ اے گپ ءَ پہر ءُ شان گوش ات کہ ما جامگیں ماتانی، ما لج انت گوارانی؟ پرچا مرچی ماتاں وتی مات نہ لیکت؟ کول ءِ مبارک قاضی ئیگ ءَ اے مہر ءِ پڑ انت، اے جنگ ءِ تہا کے باریں مریت، کے زندگ بیت۔ ہدا بزانت کہ داں کد زندگی انت۔ پیشا مئے میتگ ءَ ورناہانی عمر کم بوتگ، بلے مروچاں مئے میتگ ءَ بچ ءُ جنک است ءُ ماتانی عمر ءِ کم بوگ یک نوکیں راہے ءِ بنگیج کنگ بوتگ۔ شہید ملک ناز اے راہ ءِ اولی مساپر ءُ شہید کلثوم، شہید بانک کریمہ ءُ تنی وہدی منی اماں تو اے راہ ءِ گڈی مساپر ئے۔ ترا چہ رند نزاناں کے بیت۔ من ہم ہما کول ءِ مردمانی لڈ ءَ ہواراں۔ آ شہید ملک ناز ءِ کول بہ بیت یا شہید بانک کریمہ ءِ۔ منا بہ بکش منی مہکئیں مات، کہ من پہ ترا دو ترمپ ارس ءُ رب ءِ گورا دعا ابید ہچ کت نہ کناں۔ تئی کوشندہ ہستیں اھد ءِ حاکماں، من یک نادست رسیں چورہے آں۔